چی دوم چا تو خواستی ازی آچی گوٹی سی جازت ندیگنا تی آچی دوم چا تو خواستی ازی آچی گوٹی سی جازت ندیگنا پاگل دوبارہ وطن وارا لوستو تیرا چالے رٹے فتن تے گنا تھی اچھی دوم چا تو کھوا سی اسی آچ گوٹے سی جازت نہ دے گنا Thank you.
متاثر کر گے بے مثال ہم نے. تھی اچھی طالب خیال ہم نے متاثر کر گے بے مثال ہم نے. اش تھلے اچھی عماشی کی بگاس جانے کا بھی مک جپ تھے گنا.